صعطي.com. هذه القصيدة الحقيقة لمزحم النجدي من الصقور من العمارات بن عنزة، قال هذه القصيدة وهو من الشعار القديمين والتي وصف بها الذين يكرمون الجار والذين يواسون الجار، وقد أطلق على هذه القصيدة بعصرها شيخة القصيد لأنه من الشعراء البارزين في ذلك الوقت. يقول: يا الله يا المطلوب يا والي الأقدار، أنت الذي مدات جودك لطيفة، يا الله يا المعبود عاون هالألكار، تحل شطات علينا كليفة، اللي مجالسهم بها بن وبهار ونجري نصوت الهجاء فرجيفة، مكارم للضيف عدلات وبكار مفطحات في صحون نظيفة، يا مزنة غرة من الوسم مبدار اللي جذبني من بعيد الرفيفة، تومر على كل المفالي بالأمطار وتصبح بها خدان قومي مريفة، صبح المطر فاحت بها ريح الأزهار، تخالف النوار مثل قطيفة، ترعى حد السيف قصاف الأعمار، ترعى زمالي الفياض النظيفة، قطعاننا ما يرتعن دمنة الدار، في ظل مروين الغلب والرهيفة، ترعى بها قطعاننا سر وجهار، تقطف زهر من باعها مع مصيبة، في ضفة الله ثم جبرة وجبار، خيالة يوم الملاقى عنيفة، ترعى به مضحى من الذود معطار، غبوقة الخطار عجلة لطيفة، يبني عليها بنية اللبن الجدار، عقب الضعف راحت ردوما منيفة، ما هي حكاية مسرد عقب ما نار، اللي شرد واطراف رمحة نظيفة، انسوها جوعنه قليلين الأبصار، من دونها نروى السيوف الرهيفة، الصبر مفتاح الفرج عند الأذكار، ومن لا صبر تصبح حوالك كسيفة، خطو الولد مثل بليه إلى ثار زود على حمله، نقل حمل ليفة، وخطو الولد ينبش على موتة النار صفر على عود، خطو الولد ينبش على موتة النار صفر على عود تضبك كتيفة، وخطو الولد مثل النداوي إلى طار صيد من الجزلات ما هي ضعيفة، وخطو الولد يا مال قصاف الأعمار مع العرب يشبه خطاة الهديفة، حنا نسامح زلة الجار لو جار نضحك حجاجه بالعلوم اللطيفة، نرفع خماله رفية العش بالغار، نودع لها النفس القوية ضعيفة، ما نبدي أخافه اليسار ما صار، يفلت قصير البيت لو بان حيفه، أحد على جاره بختري ونوار، وحد على جاره صفات محيفة، الجار لا بده مقفي عن الجار، وكل بجيرانه يعد الوصيفة، نكرم اسبال الضيف حق وتعبار، لا من ولد اللاش شحب رغيفة، لابدها ترجع تواريخ واذكار وتبقى دس من الشوارب وظيفة.